سامعین و ناظرین محترم زار نظیر صاحبوں، پیپل پارٹیو نما ای سیاسی کلام نیت جان تمنو آوازا غزر سٹیڈیو گاکوچو تاون اثر بسا خدمتا پیش کرون ہوئے یویش کی مضبوط بشیر، یویش کی جمیل اسور، فطرتا شریف انسان ایوب دی شامیل اسور، ای فطرتا شریف انسان ایوب دی شامیل اسور، صالح ایماندار ای لیڈر قوموت حاجت رنیان، گلگت بلتستان و فرزند ایڈوکیٹم جت رنیان، یا ایڈوکیٹم جت رنیان، یا ایڈوکیٹم جت رنیان، نظیر بغای دنیا روی رہا مشرنیان، بے نظیر بغای دنیا روی رہا مشرنیان، ننگینیان تیرا پشران سادی آدنشرنیان، ننگینیان تیرا پشران سادی آدنشرنیان، پارٹی اتفاق قرار ورنہ کیا حاصل رنیان، اتحاد و مہی انجینئر اسماعیل رنیان، انجینئر اسماعیل رنیان، صالح ایماندار ای لیڈر قوموت حاجت رنیان، گلگت بلتستان و فرزند ایڈوکیٹم جت رنیان، یا ایڈوکیٹم جت رنیان، پیہوش کو رکان پٹی ہر قسم پانہ رنیان، پی پیہوش کو رکان پٹی ہر قسم پانہ رنیان، گلگت بلتستان شیر یا غزل اٹکان رنیان، گلگت بلتستان شیر یا غزل اٹکان رنیان، منشور واضح کرور دور دورار بٹونی سی، پارٹی مضبوط کرور کی بے نظیر روح سی، بے نظیر روح سی، صالح ایماندار ای لیڈر قوموت حاجت رن، تو قوموت حاجت رنیان، گلگت بلتستان و فرزند ایڈوکیٹم جت رنیان، یا ایڈوکیٹم جت رنیان،
ذات بوٹو تم بائی غریب و آزاد رے لگ رحمت بوٹو تم بائی غریب و آزاد رے مزدوران حقوق دیتی ہر دور و آباد رے مزدوران حقوق دیتی ہر دور و آباد رے بٹو تنک متو سورا بائی دنیا منام رتائی ظلیم تے پس نبو و فنسی متے جام رتائی اے ظالم تے پس نبو یا فنسی متے جام رتائی سال ایماندار ایلیڈر قومو تے حاجت رنیان گلگت بلتستان و فرزن ایڈوکیٹم جت رنیان یا ایڈوکیٹم جت رنیان سیاسی سنی بو استاد می تن بوٹو رے ماں سیاسی سنی بو استاد می تن بوٹو رے ماں سیاست خطا نٹھون تے ٹٹے کپان رے ماں سیاست خطا نٹھون تو ٹٹے کفان رے ماں آئینی حقوق و گنی اچھوتے انسان کو سی آئینی حق و گنی سی اچھوتے آسان کو سی گلگت بلتستان اس پجن ہمو گلستان کو سی سال ایماندار ایلیڈر قوموتے حاجت رنیان گلگت بلتستان و فرزن ایڈوکیٹم جت رنیان یا ایڈوکیٹم جت رنیان اسلامت خدمت ارے خاندان و خالی ارے اسلامت خدمت ارے خاندان و خالی ارے آہو چبروہن کری و نصرت دراہی ارے اے آہو چبروہن کری و نصرت دراہی ارے قومت خدمت ارو کیا گانی باغار مان اللہ تتے دیار بٹو جنت جاغار مان اے اللہ تتے دیار بٹو جنت جاغار مان سال ایماندار ایلیڈر قومت حاجت رمان گلگت بلتستان و فرزن ایڈوکیٹم جت رنیان یا ایڈوکیٹم جت رنیان ناقص ہسے کا تو رسول ہسے ہارون ناقص ہسے بٹو اور رسول ہسے دور دورا امن قائم بوئی بٹو منشور ہسے
دور دورا امن قایم بای بوتو امن شور حسی تا احسان غریب تے بو حتو ادا کیچا کوئی کا کی تنا مو گنی تائے حتو تھے تن رچا کوئی اے کا کی تنا مو گنی تائے حتو تھے تن رچا کوئی سال ایماندار ایلے ڈیر قومو تے حاجت رنیان گلگت بلتستان و فرزان ایڈو کے ٹم جات رنیان یا ایڈو کے ٹم جات رنیان حکمران تھے بوا سنی میتان عباس نورے ماں حکمران تھے بوا سنی میتان عباس نورے ماں ذوالفقار بٹو پرشتہ کھشو چھے ماں گسر ماں اے ذوالفقار بٹو پرشتہ کھشو چھے ماں گسر ماں نرا تبر حق بٹو روٹی کبڈا مکان شوئی نرا تبر حق بٹو روٹی کبڈا مکان شوئی نئی استری پرشتہ گی کو تتے بو گران شوئی تتے بو گران شوئی سال ایماندار ایلے ڈر قومو تے حاجت رنیان گلگت بلتستان و فرزان ایڈو کے ٹم جات رنیان یا ایڈو کے ٹم جات رنیان جلا ست گے نونیوں میں تا سسرنیا زار نظر جلا ست گے نونیوں میں تا سسرنیا صف دنی بوٹو لوان چھم بھی تہا سسرنیا اے صف دنی بوٹو لوان چھم بھی تہا سسرنیا یویش کی مضبوط بشیر یویش کی جمیل اسور فطرتا شریف انسان ایوب دی شامیل اسور اے فطرتا شریف انسان ایوب دی شامیل اسور صالح ایماندار ایلے ڈر قومو تے حاجت رنیان گلگت بلتستان و فرزان ایڈو کے ٹم جات رنیان یا ایڈو کے ٹم جات رنیان This song is presented by Blizzard Studio Ehtiyat Market Gokhu